وري ڇا ڪي؟ دلو ڀڄي پيو، پاڻي پيو پيان ته هٿ مان ڪري پيو. خير آ، اهو به پراڻو دلو هيو، پاڻي ٿڌو ڪونه پيو ڪري. وڏي ڳالهه آ، هن تي به چوين ٿي خير آ، مهانگو آ، 300 روپين جو آ. ڀلي تون هزارن جو نقصان ڪر، مان توکي ڪجهه به نه چوندس، ڇو ته تون منهنجو ڪمائيندڙ مڙس آهين. پڙا ڏيارئين ته وڃي ڀلي ڏيار، جيستائين تون سڌو نه ٿيندين نه، تيستائين منهنجو توسان ٺاهه نه آهي. معاف ڪر بابا معاف ڪر. اسين پاڻ پنڻ جهڙا ٿي ويا آهيون. ٻڌي ها تو. اڙي جا بيٺا هو جا. ميرل اٿئي ڪو ڪليون ڏوڪڙ. رپئي رپئي ڏئي جان ڇڏائي هنن مون. ڀاڄائي ڀاڄائي ادو نورل ماين جي معاملي ۾ پنهنجي زال کان سواء ٻئي ڪنهن کي اک کڻي ڏسندو به ناهي. ادا اهو ته تون ٿو چوين نه. واچوڙي جي زال وڏي زهر آهي. منهنجي مڙس جي مٿان ڪو رمل ڪري وجهي ته پوء.